ئۆزۈمنىڭ دۇنياسىمدا جاتقا بىلەن، تەباران جاتقا بىلەن، ھەممە ياتاسا ئەلىمدە جاتقا بىلەن، راھماندا جاتقا بىلەن. ئۆزۈم قۇرئاننى جاخشى ئوقۇيۇم، ئەلھەمدۇلىللا. بەش ۋاقىت ناماز تاشلىمايمەن. 30 يىلدىن بېرى ئىسلام دىنىدىمەن. ئاشۇنىڭ ئۈچۈن سېنى شۇنچىلىك جاخشى كۆرۈپ، ئاللا رازى بولسۇن، ئاللا رازى بولسۇن. شۇنداق ياخشى، مانا قىزىم كىچىككىنە ئاغرىپ قالدى. مەن قىزىڭىز بىلەن سۆزلەشەم ھازىر. ئوي، رەھمەت. بۇ ياقتا سىز ئۈچۈن مەن داغدۇغا سىزگە جاخشى پاكېت قىلىپ، دېن سوغلۇقىڭىز جاخشى بولسۇن. ئەلھەمدۇلىللا. ئاللا رازى بولسۇن. ئۆمرۈڭ ئۇزۇن. 100 ياشقىچە كېلىپ، پۈت ئەللەرگە سوۋغا. مۇنۇ ئورۇسچىسىنى بەردىلەر ماڭا. ئەي، ئەلھەمدۇلىللا، ئەلھەمدۇلىللا. ئەي، ئانكەنى ئاللا. قىزلىرى بۇ دۇڭغان ناتسىياسى ئۆزى جاخشى سۆيلەيدىكەن قىرغىزچە. بىراق نېۋەرىلىرى، بالىلىرى جاخشى سۆيلەيدىكەن، ئورۇسچىسىنى بەردىلەر ماڭا. ئامىن، ئامىن، ئامىن. چوڭ ئەي، ئوقۇيسەن. ئاللا، ئاللا رازى بولسۇن. ئەي، ئاللاھىم، سىلەرنى بارىنى ئامان قىلسۇن. ئاشۇ يېرىڭلار بەرىكىلىك بولۇپ ئۆنۈكسۇن. بارىڭلار جاخشى تۇرۇپ، ئىمان بايلىقىدىن ئاللا بەرسۇن. ئاخىرەتتە بىرگە بولايلى، بىرگە بېھىشتە بىرگە بولايلى. ئاللا، ئاللا، ئەي، ئاللاھىم. رەھمەت. قانداي ئاللاھىم مەن سۆيىمەن. سىزلەرگە كۈچ قۇۋۋەت بەرسۇن، نېۋەرىلىرىڭىزنى، چۆرىلىرىڭىزنى جاخشىلارنى كۆرىڭىز. ئاللاھىم ئاخىرەتتىن، بېھىشتىن ئامىن، ئامىن، ئامىن. بىز ئۆزگىچە مەن ئۆزۈم سىزگە ئوخشىغان ماماشكىلاردىن دۇئاسىنا موھتاجمەن. ئامىن، ئامىن. مەن خۇداي بۇيرۇسا تانىۋالدىم، كېلىپ تۇرام خۇداي بۇيرۇسا. ئەي، ئاللاھىم، شۇنداي بۈگۈن سۆيۈنۈش بەختلىك مەن. مېنىڭ ئاتىم فاتىما. ئاتامدىن ئاتى ئىلياس. مېنى ھەر دائىم فاتىما ئىلياسىم دەپ ئورۇس بالىلار ئايتىدۇ. قىرغىز بالىلار ئەجە، ئەجە دەپ ئاشۇ 40 يىل مۇغەللىم ئانگلىيسكىي ساۋاق بەردىم. ھازىر مېنىڭ دوستلىرىم بارى بىشكەكتە، بىراق مەن ئۇژە باسالماي قالدىم. ئانگلىس تىلىدىن ساۋاق بەردىم. نېمېتسكىيدىن ئىككىنچى. نېمېتسكىي يازىق. ئۆزۈم ئاشۇنداي قىرغىزلارغا قۇرئان قىرغىز، ئورۇسلارغا ئورۇسچە. دىندە قۇرئان ناماز ئوقۇپ قانداي سېۋىنلى سونۇن. ئوي، مېنىڭ تانىشلىرىم كۆپ ھازىر بىشكەكتە بارسا. بارى بىلىدۇ. ئەلھەمدۇلىللا، مېنى ئوقۇتقان ئوقۇغۇچىلىرىم ھازىر بارى چوڭ خىزمەتتە، بىراق بۇتۇم باسماي بارالماي ئاران بالىلار ئېلىپ كەلدى. مانا قىزنى جولدىن ھىجاب كىيگەننى كۆرۈپ سۆيۈنۈپ قۇچاقلاپ ئالدىم. مەن ئاياۋاي جاخشى كۆرىمەن ياشلارنى ھىجاب. كۆپتىن بېرى كېلەت بۇ قىزىم. ئوي، ياخشى بولدى ئانار، ئانار دەپ تانىشتۇق. ئەي، خۇداي. ياخشى ئامان ئەسەن ئوي، تۇرۇڭۇز، كېلىپ ئوي، تۇرۇڭۇز. ئوي، بېتىمدىن. ئاللاھىم رازى بولسۇن. ئاللاھىم. ئوي، خۇداي، ئەي، مەن جوقۇتۇپ سېنى قانچە ئاللادىن قانچە ئۆمۈر بولسا كېلىپ تۇرامەن. ماقۇل. ماقۇل. ئاپا، سىز بىزنىڭ كلىنىكىغا قايسى جاقتىن كەلدىڭىز؟ قاياقتىن ئوقۇپ كەلدىڭىز؟ توقماقتىن كەلدىم. ئەي، قىزىم، ئاي، توقماقتىن كۆپتىن بېرى ئىستەپ يېتىپ يەتمەيمەن دەپ بۈگۈن ئاللاھىم شۇنداي دۇئا مېنىڭ شۇنداي زىكىر مېنىڭ كەلدىم. خۇداي كۆرۈشتۈرسۇن شۇ شايلوبەك بالام مېنىڭ كۆرۈشتۈرگۈن ئاللاھىم. ئوي دەپ ئاللاغا جالىنىپ يالۋۇرۇپ كەلگەنمەن. مانا ئاللا تائالام كۆرۈشتۈردى. ئامىن، ئامىن. ئاللا تائالام شۇ يېرىڭلارغا بەرىكە بەرسۇن. ئەللەر كۆپ كۆپ كېلىپ سوۋابىنى ئېلىپ كەتسۇن. مېنىڭ شايلوبەك بالامغا بۈگۈن يەتتىم. خۇداي ئۇزۇن ئۆمۈر، دېن سوغلۇق، ئۆي بۆلىسىنى تىنچلىق، بالدارى ئىماندۇ، ئىنساپتۇ، ئاللانىڭ جاخشى كۆرگەن بەندىلىرىدىن بولسۇن. بارىڭلار جاخشى بولۇپ ياشايدۇ. ۋاقتىلى جامان كىشىنىڭ كۆزىدىن، جامان كىشىنىڭ شايتاندىن نېمە ۋەسۋەسىدىن، مۇناپىقلەردىن، فىتنەتتىن ئالىس قىلسۇن. ئەي، ئاللاھىم، ئاللاھىم، ئۆزۈڭ بارسىڭ، ھەقسىڭ، تاقسىڭ، ئۇلۇسۇڭ، جوقتىن بارىنى قىلغان ئاللاھىم. بىزنى بۈگۈن ئاشۇ يەرگە يەتكۈزۈپ، شايلوبەك مېنىڭ كۆرۈشتۈرگەندە ئاللاغا ئەلھەمدۇلىللا، ئەلھەمدۇلىللا، ئەلھەمدۇلىللا. بىرەھمەتىكە يا ئەرھەمەر راھىمىن دەپ ئامىن قىلام. رەھمەت، ئاللا رازى بولسۇن.